اڙي پاڙن پٽيا توکي چي ٿورو اٽو کڻ سڄو اٽو کنيو ٿي ها. او مائي تنهنجي بالٽيء ۾ اٽو هيو ئي ڪونه. ڪيئن ڪونه هيو؟ الا الا جو نالو بابا فقير کي بکايل کي ڪا مانيء ڳڀو ڏيو. جيڪو ڏيندو ان جو به خير جيڪو نه ڏيندو ان جو به خير. بابا ڪو اٽي لپ جو فقير بکايل کي. ننڍڙا ٻچڙا کائي دعا ڪيندا امان الله جي نالي تي بابا حق الله ڏيو غريب کي بکايل کي مسڪين کي ابا بسم الله الله جي نالي تي بابا. معاف ڪر بابا معاف ڪر. اي هي لڳي ٿو تون مون کان وڌيڪ غريب آن هل ته گڏ پنائين حق الله. الله هي الله ڪيا ڪرو دک نه ڪسي ڪو ديا ڪرو جو دنيا ڪا مالڪ هي نام اسي ڪا ليا ڪرو الله هي الله. حق بابا مان بچن واري هن فقير بکايل کي ڪجهه ڏي واسطي خدا جي مولا تنهنجي ٻچڙن کي آباد ڪندو مديني وارو سائين ڪيندو سدائين آباد هوندي ٻچڙن سڌي اما آجاڻي ڪو اٽي لپ ڏي ڪو جيرا بسم الله بسم الله بابا فقير آن واسطي خدا جي ڪو اٽي لپ ڏي وڃ اندرو وڃ کڻي اچ اهڙا ماڻهو هجن نه بسم الله بسم الله حق الله لڳي ٿو ته مائي کا خانداني امير آ فقير به بيمان نه آهي فقير به حق ڪندو حق الله ڪاٿي تس بورچي خانو بسم الله بسم الله الائي ڇا ۾ اٽو رکيو اٿائين مائيء، لڳي ٿو هن ۾ رکيو اٿائين. پهريون هن کي رکان، هيڏي به وزن ٿي ويو آهي، اٽي سان ڀرجي ويو آهي. بسم الله. حق الله جيڪو ڏيندو ان جو به خير، جيڪو نه ڏيندو ان جو به خير. بسم الله الرحمن الرحيم. الله سائين تون مائيء جي روزيء ۾ برڪت ڏجانء. بسم الله. الله اڪبر هيري ته ڪم ئي جهوليلال لڳو پيو آ مان چوان پيو ته سکياڻي آ نه ڄاڻ ته هيء صفا پاڻ فقيرياڻي آ الله اڙي فقير ٻي ٻي لڳي ٿو ته اٽو ناهي ڪم تا ٻي شيء ڏي اڙي پاڻ نه پٽيا توکي چي ٿورو اٽو کڻ سڄو اٽو کنيو ٿي ها او مائي تنهنجي بالٽيء ۾ اٽو هيو ئي ڪونه. ڪيئن ڪونه هيو؟ بالٽي رڳي ڀري پئي هئي، سڄو کڻي هن ۾ الي وجهي ڇڏيو ٿي. اڙي هي منهنجو اٽو آ، مان سڄو شهر ڳوٺ پني کڻي آيو آهيان، مائي ڇو تون ڇتي ئي هرو ٿينء؟ ڀرو تون پني کڻي آيو آهين، سڄو منهنجو اٽو کڻي توکي اندر موڪلڻ جو اهو فائدو ٿيو مون کي؟ هي هل اسان جو نڪر. اٽو آ بابا، ڇو ڇتي ٿينء مائي؟ هل هل نڪر ٽائيم سان هل. توکي ڇا گهر جو مالڪ ڪري ڇڏيو؟ مان چيو هي وٽو پنهنجو ڀر ۽ هل، تون پنج ڪلو جو پنج ڪلو اٽو کڻي ڀڄي ڀڳو وڃين ٿو. او مائي نور ڀٽاري جو قسم مون کان اول پهريون ئي جهوليلال ٿيل هيو. ڪا به جهوليلال نه، هل هل مان توکي ايڏي فقير ني لڳان ٿي جيڪو مان تنهنجو اٽو کڻندم، هل نڪر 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 هل هل نڪر هل هل نڀاڳو. واهه ڙي قسمت واهه، ڏنوئي ته سهين پر جيڪو ڏنوئي کان ڏنه کي لڳو اٿئي جيڪو ڏنوئي اهو به کسي وئين. نه کسي وئين. واهه ڙي واهه، مان چوان پيو ته ڪو هن گهر مون ڀلائي ٿيندي، نه ڄاڻ ته هن گهر ۾ مون کان وڌيڪ بکي بلا ويٺي هئي. وري تنهنجي ڳوٺ ۾ نه اينداسين ابا، بس ڪئي اٿئي، چڱو جو جيڪو آهي گودڙي ۽ وٽو نه کسيائين، اهو کسي ها ته پوء پاڻ وڃي پني ها ڇا.